وٽ جيڪي هي سورتان سنگت مهمان آيا آهن انهن کي اڄ ڀٽائي سائين جا به بيت ٻڌايائون ان کي به مان ترجمو ڪري توهان کي ٻڌايان ٿو. ڀٽائي سائين چيو ته سڀني گهريو آ ته مون وٽ ڇا ڇا هجي، ڪهڙيون ڪهڙيون شيون مان وٽ هجن، ڪهڙي ڪهڙي شيء مون کي گهرجي ٿي هن دنيا ۾. ڀٽائي صاحب چيو ته اڱڻ ڪنڍيون، ٻهر تازي، پکا پٽ سونهن. بيت جي مفهوم کول پوء ٿو ڪري ٻڌايان، اڳ ۾ بيت پڙهي وڃان مان. چئي ٿو ته اڱڻ ڪنڍيون، ٻهر تازي، پکا پٽ سونهن، سرهي سيج، پاسي پرين، مر پيا مينهن وسن، اسان ۽ پرين شل برابر هئن ڏينهڙا. هاڻي ان جو جيڪڏهن کول ڪبي، معنيٰ ۽ ترجمو اهي لفظ سنڌي ناهن، سنڌي ۾ ان کي کول چئبو آهي. کول ڪبي ته پوء ڀٽائي صاحب چئي ٿو ته اڱڻ تي ڪنڍيون هجن، ٻاهر تازي گهوڙا هجن، سواري ڪرڻ جي لاء ڪنڍيون مينهون هجن، ڏولا هجن، پکا هجن، وڏا محلات ماڙيون نه هجن، پکا هجن، پٽ تي هجن، پکا پٽ سونهن، سرهي سيج به هجي، معنيٰ خوشبو پرائي ٻولي آهي، سنڌي ۾ ان کي سرهي چئبو آهي، سرهاڻ چئبو آهي، سنڌي ۾ سرهاڻ چئبو، خوشبو فارسي آهي، تنهن جي ڪري چئي ٿو، سرهي سيج، پاسي ۾ پرين هجي، گڏ سمهيل هجي، پوء وري مر پيا مينهن وسن، مٿئون مينهن به وسي پوي. پکي ۾ جيڪڏهن ماڻهو اندر ويٺو هوندو، اندر سمهيو پيو آ، مٿئون مينهن وسي، ٿڌ ٿئي، جيڪڏهن ٻه ماڻهو گڏ سمهن، ڄڻ چئو ته هڪ پيو آ گڏ، ته هو جيڪي هن چئي ٿو پيو ته سرهي سيج، پاسي پرين، مر پيا مينهن وسن، اسان ۽ پرين شل برابر هئن ڏينهڙا. هڪڙي درويش چيو ته اسان اسان سان محبوب ائين گڏ هجي، جو قيامت تائين گڏ هجي، ائين جيئن ڀٽائي صاحب فرمائي ٿو پيو ته انهن بيتن جي معنيٰ ۽ درويشن جا اڃا ٻيا به شعر آهن توهان کي ٻڌائجن جيڪر.